تقول صحيح قد سے حسن جمال تیرا اقراری جفا قول صحيح نہیں منت زور اسدا آہی منت زور اسدا آسان بل قول صحيح بكمار مزاي يا تال صفا جا دوست هي يا بيا دل بر يا بيا دل بر گئی بيهنا اشتر دوست کرتا بكي بيهنا يا بيا دل بر يا بيا دل بر گئی بيهنا اشتر دوست کرتا بكي हमारे YouTube चैनल तंगवानी टीवी को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाएं ताकि हर न्यू वीडियो आप तक पहुंच सके। اشتاي دوست کرتا فقیر بھی تھا
اشتركوا في القناة.